عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه الحصة هذه إن شاء الله غادي نحاولوا نديروا الدرس ديال لي فونكسيون لينيير اي لي فونكسيون افين، سيتادير الدول الخطية والدول التآلفية. إذا على بركة الله غادي نحاولوا نبداو لي فونكسيون لينيير. لي فونكسيون لينيير c'est-à-dire الدول الخطية. Les fonctions linéaires. On sait que les fonctions linéaires, toutes les fonctions linéaires s'écrivent sous la forme تكتبوا على شكل f ل x égale à x. جميع الدول الخطية c'est-à-dire toutes les fonctions linéaires تكتبون على شكل f ل x est égal à x. A multiplié par x avec a. C'est le coefficient. C'est le coefficient directeur, le coefficient directeur. Et x, ou l'antécédent de la fonction f, c'est l'antécédent, c'est l'antécédent de la fonction f. Ax, on l'appelle ax, est l'image de x par la fonction f et l'image de x par la fonction f, c'est-à-dire par la fonction linéaire f de x. Donc, هنا باش نردوا البال هذا قلنا f de x égale f de x est égal à ax. اشنو كاين ما بين a و x؟ هنا عندنا جداء ولا ملتيبليكاسيون. إذا كانت هذا تيساوي هذا، إذا هذا تيساوي هذا، بحال عندنا a في x est égal à f ل x. اللي المفروض بينا نحددو هاد a اللي هو لو كوفيسيون ديريكتور دو لا فونكسيون. دونك بما أن عندنا عدد مضروب في عدد تيساوي عدد آخر، دونك a égale f ل x divisé par x، c'est-à-dire f ل x sur x. اثنان multiplié par ou bien un nombre multiplié par 2 égale à 10. شكون هو هذا النمبر؟ par exemple اللي عطينا a. donc a شكون هو هذا النمبر؟ هو 5. علاش؟ لأن 5 fois 2 ça donne 10، ولكن كي درنا لقينا 5. donc a égale 10 divisé par 2. et 10 divisé par 2 c'est 5. donc حتى هنايا نفس الشيء a multiplié par x égale à f ل x. donc a est égal à f ل x sur x. اللي خصنا نردوا له البال هنايا هو أن le coefficient directeur de la fonction linéaire هو a égale f ل x sur x. أيضا كملاحظة خصنا نردوا البال بأن هاد x هي هاد x. أي عدد عطينا x هنا خصو يكون هنايا. par exemple soit f une fonction linéaire telle que حيث f les moins 2 égale à 3. La question c'est déterminer le coefficient directeur de la fonction f. Déterminer le coefficient directeur de la fonction f. Deuxièmement, calculer l'image de moins 1/2 par la fonction linéaire f. Troisièmement, calculer l'antécédent de moins 3/5 par la fonction f.
Donc, un petit exemple, premièrement, déterminer le coefficient directeur de la fonction f. حسب هادشي اللي شفنا في المراجعة أن le coefficient directeur on sait que f c'est une fonction h, c'est une fonction linéaire. Donc il s'écrit sous la forme f de x égale à ax. Donc le coefficient directeur قلنا يساوي f de x sur x. Donc حنا باش نحددوا le coefficient لابد خصنا الصورة ديال واحد العدد. الصورة ديال واحد العدد عطانا l'image de moins 2. L'image de moins 2 c'est 3. Donc premièrement on a f est une fonction linéaire, bien, soit A, le coefficient, par exemple, soit A, le coefficient directeur de la fonction linéaire f. Donc A égale القاعدة ماذا تقول؟ le coefficient directeur ديال la fonction linéaire f. اشنو تتقولنا القاعدة؟ f ل x sur x. دونك غادي نحاولوا نكتبوا حتى حنا هنايا ردوا مع البال f ل x sur x. حنا تنقولوا بأن هذا العدد x هو هذا العدد x. دونك باش نحددوا لو coefficient directeur خصها تكون عندنا الصورة ديال واحد العدد في المعطيات. إلا جينا للمعطيات عندنا f ل moins 2. هاد f ل moins 2 راه عندنا تيساوي 3 عطانا في المعطيات. دونك تنعوضوا x بموان 2. f ل moins 2 عندي. دونك الا عوضت انا x بموان 2 حتى هاد x غادي نعطيها موان 2 نفس العدد. لان تنلاحظوا بان لو كوفيسيون هو f ل x sur x. هاد العدد هو هاد العدد. سيتادير a égale f ل moins 2. راه عندي في المعطيات الصورة ديال موان 2 f ل moins 2 ايكالا 3 sur moins 2. هي moins 2 ما تغيراتش. Donc A égale في هذه الحالة donc A égale نقدروا نجيبوا هذا الموان للبسط غادي تولي عندي موان 3 دومي ناقص 3 على 2. هذا تيتسمى لو كوفيسيون ديريكتور دو لا فونكسيون لينيير f. نعم سي سا. يقدر يطلب ليا ديتيرميني قبل ما ندوزو مثلا لا دوزيام كيسيون يقدر يقول لي في السؤال ديتيرميني اف لي اكس اون فونكسيون دو اكس. دونك حنا بويسك اف ايت اون فونكسيون لينيير سون كوفيسيون ديريكتور هو موان 3 دومي. حنا بما ان اف ايت اون فونكسيون لينيير اذن يسيكري سو لا فورم اف لي اكس ايكال ا اكس. هذه القاعده. ولكن بما ان حددنا لو كوفيسيون ديريكتور اللي هو لقيناه موان 3 دومي نقدروا نعوضوا ا بموان 3 دومي. لو كانت مثلا f de x en fonction de x, c'est-à-dire f de x égale à moins 3 demi x. C'est-à-dire f de x en fonction de x. D'abord, il y a la deuxième question. On a f est une fonction. On a f est une fonction linéaire. C'est une fonction linéaire de coefficient directeur A égale moins 3 demi, on a déjà calculé. Alors f de x égale idem f de x est égal à le coefficient directeur c'est moins 3 demi fois x. C'est une fonction linéaire. Oui. إذا السؤال la question c'est calculer l'image de moins 1 demi. Donc باش نحددوا الصورة ديال moins 1 demi تنعوضوا هاد x par moins 1 demi. Donc تنحسبوا f حنا تنلاحظوا بأن هاد x هادي هي هاد x هادي اللي عندي هنايا. داكور. دونك إلا عطيت هاد x هنايا moins 1 demi حتى هادي خصني نعوضها ب moins 1 demi. Donc f ل moins 1 demi يعني الصورة ديال ناقص 1 على 2 تساوي موان 3 دومي ملتيبلي بار اكس اللي غادي نعوضوها ايضا بموان 1 دومي. يعني عطيت الاكس هنا موان 1 دومي اذا حتى هذه خصها موان 1 دومي. سيتادير اف لي موان 1 دومي ايكال دونك
عملية الجداء, moins par moins, ça donne plus. 3 fois 1, ça donne 3. 2 fois 2, ça donne 4. Donc l'image de moins 1,5 par la fonction f, c'est 3 sur 4, c'est-à-dire 3 quarts. Donc, l'image de moins 1,5 par la fonction linéaire f est, donc l'image de moins 1,5, c'est 3, le point 3 sur 4. Troisièmement, calculer l'antécédent. L'antécédent de la بيان سنسميوه السابق. سابق العدد ناقص 3 على 5 دالة f de x. سابق. L'antécédent. Donc, dans cette الحالة troisièmement, on a f de x égale donc c'est moins 3 sur 2, moins 3 demi x. Donc l'antécédent قلنا d'après les hypothèses على حسب الدرس, هادشي اللي شفنا في الدرس, l'antécédent هو هاد x هذا, يعني تنحاولوا نقلبوا حنا على العدد, ردوا مع البال, تنقلبوا على العدد اللي الصورة ديالو بالدالة f تساوي ماذا؟ moins 3 sur 5. إذا هذا العدد بما أنه مجنون تنعطيوه العدد x. بحال اللي تنحلوا المعادله اف لي اكس ايكال موان 3 سور 5, يعني تنحاولوا نبحثوا على اكس. دونك ريزولفون ليكواسيون اف لي اكس ايكال موان 3 سور 5. دونك اف لي اكس ايكال موان 3 سور 5 تيكيفو ا, شكون هي اف لي اكس؟ اف لي اكس هي هذه اللي تتساوي موان 3 سور 2 اكس. دونك غادي نعوضوا اف لي اكس بار موان 3 سور 2 اكس ايكال موان 3 سور 5. إذا معادلة تكافئ. حنا تنلاحظوا بأن حسب القاعدة ديالنا AX égale B est équivaut à X égale à B sur A. شي كاين في المعادلات, يعني X تتساوي B مقسومة على A avec A c'est un nombre différent de 0. Donc بحال عندي هذا A multiplié par X égale B. Donc شحال تتساوي X؟ تتساوي B sur A. Donc X هنا égale القسمة الكبيرة هي هذه. Donc moins 3 sur 5 divisé par moins 3 sur 2. عدد كسري مقسوم على عدد كسري تساوي الأول مضروب في مقلوب الثاني. Donc est égal moins 3 sur 5 multiplié par l'inverse, c'est-à-dire 2 sur moins 3, entre parenthèses, c'est un nombre négatif, est équivaut à x égale, donc ici, moins par moins, ça donne plus. On peut simplifier par 3. Donc il reste 2 sur 5. 2 cinquièmes. Donc, l'antécédent de moins 3 sur 5 par la fonction fc est 2 cinquièmes. Donc, il y a un golo. Donc, l'antécédent de moins 3 sur 5 par la fonction f est 2 cinquièmes, 2 sur 5. C'est-à-dire l'image de 2 sur 5 est égale à moins 3 sur 5. هذا هو المعنى ديالها. حاجة أخرى خصنا نعرفوها على les fonctions linéaires, la représentation graphique. La représentation graphique d'une fonction linéaire. Par exemple, on sait que la représentation graphique d'une fonction linéaire, c'est une droite qui passe par l'origine de repère. Donc, un repère dénommé origine, par exemple, x', y', l'origine de repère O. Par exemple, 1, 2, 3, et là, il y a une unité, moins 1, moins 2, moins 3, etc. Donc, 1, 9 unités, 1, 2, 3, moins 1,
moins 2, etc. Donc, pour représenter la fonction, par exemple, f de x égale moins 3 sur 2x, c'est une fonction linéaire. Donc, puisque f de x est une fonction linéaire, donc la représentation graphique de la fonction f, c'est une droite qui passe par l'origine. Donc, باش نشأو حنا واحد المستقيم، بدنا من نقطتين، لأن من كلا النقطتين يمر مستقيم واحد، ولكن قلنا بما أن الدالة الخطية اللي هي linéaire passe par l'origine، donc on a déjà un point اللي هو l'origine ديال لو ريبير ديالنا، إذا اش باقي خاصنا نقطة أخرى. باش نلقاو هاد النقطة تنحاولو، راه عندنا ديجا بحثنا على ليماج 2، راه بحثنا على ليماج باغ اكزومبل 2 موان ان دومي، ممكن نبحثو مثلا على ليماج ديال نقطة أخرى مثلا ليماج دو 2. دونك اون اف لي 2 ايغال، إلا بغينا نقلبو على الصورة ديال اثنان، on va remplacer x par 2 ولا عوضنا x par 2 حتى هاد x غادي نعوضوها par 2 يعني c'est-à-dire moins 3 demi multiplié par 2 qui est égal à f لي 2 ايغال تمشي جوج مع جوج كيختزل تتبقى لنا moins 3. Donc l'image de 2 est égale à moins 3. Donc تنمشيو l'axe des abscisses 2, l'image de 2 c'est moins 3, l'axe des ordonnées moins 1, moins 2, moins 3. الموازي على هذا الشكل تنمشيو للموازي تلقاو النقطة ديالنا الثانية. إذا l'image de 2 c'est moins 3 par la fonction f. دونك ها واحد النقطة عندي هي l'origine، النقطة الثانية دونك إلا لقيت هذه مع هذه باغ اكزومبل على هذا الشكل تنحصلوا على التمثيل المبياني la représentation graphique de la fonction f. La représentation graphique de la fonction f donc c'est نعتبروها المستقيم d ونحاولوا نكتبوا هنايا سوا d est à droite, d est la représentation graphique de la fonction f par exemple. إذا هذه هو التمثيل المبياني ديال الدالة f، هو مستقيم يمر من أصل المعلم. إذا باش ننشئو هذا المستقيم تيخصنا نقطة ثانية، هذه النقطة ممكن نبحثوا عليها من عندنا أو تتكون في التمرين ديجا كالكولي. يمكننا نخدموا بالصورة ديال موان ان دومي، عندنا اف لي موان ان دومي بحثنا عليها تنشوفوا الصورة ديالها على حسب، دونك تنهزو هنا موان ان دومي، هي موان ان دومي غادي تجينا اونتر 0 و موان 1 موان ان دومي. الصورة ديالها راه عندنا باغ اكزومبل هنايا تنمشيو تلقاو الصورة ديالها هي هذه، تنحاولوا نشئوا المستقيم ديالنا. إذا عندنا واحد القاعدة أخرى تقول théorème soit x1 et x2 deux nombres réels. Donc et f une fonction, on a toujours sur les fonctions linéaires, mais ما انتقلناش les fonctions affines. Donc f li x1 plus x2 en général avec x1 et x2 sont deux nombres réels est égal f li x1 plus f li x2. هذه قاعدة عندنا. Et on a aussi قاعدة ثانية أن f li alpha x1 est égal alpha f li x1. هذو قواعد avec alpha c'est un nombre réel appartient à l'ensemble R. R étoile. نقدروا نحيدوا داك الزيرو نحن. دونك إلا بغينا نديروا لا ديمونستراسيون ديال هاد العلاقات اللي عندنا هنا، العلاقة الأولى مع العلاقة الثانية. اشنو تنعرفوا على f؟ C'est une fonction linéaire، هي دالة خطية. دونك on a دونك نعتبروا هذه بتيتا، نعتبروا هذه بتي بي. دونك نحاولوا نديروا لا ديمونستراسيون ديال العلاقة بتيتا. La démonstration, on a f est une fonction
linéaire. F est une fonction linéaire. Alors f de x égale, بما ان f est une fonction linéaire, donc غادي تكتب على شكل ax. A multiplié par x avec a, c'est le coefficient directeur de la fonction f. Donc, puisque f de x est égal à ax, يمكننا نعرفوا شكون هي f de x1. نقدروا نعرفوا شكون هي f de x2. دونك إلا جينا مثلا للريشيرش ديالنا تنعرفوا بأن f de x1 اشنو درنا؟ حيدنا x وعوضناها ب x1. دونك حتى هاد x غادي نعطيوها x1. دونك f de x1 est égal à x1. f de x2 شكون هي f de x2؟ دونك اشنو درنا في هاد الحالة؟ حيدنا هاد x وعوضناها ب x2. دونك إلا عطينا في مدعاة x2 دونك حتى هنا خصنا نديرو x2. دونك f de x2 est égal à x2. شكون هي f de x1 plus x2؟ اشنو درنا في هاد الحالة؟ حيدنا x. اشنو عندنا؟ عندنا f de x est égal à x. تنعرفو بأن هاد الشيء اللي تيكون عندي هنايا هو اللي عندي هنايا. لنفرض حيدت هادي وحطيت في مدعى باغ اكزومبل، حنا نديرو دي بوانتيي، نحيدو هادي راه عندي هنا جداء ونديرو هنا دي بوانتيي. قلنا درنا هنا اكس غادي نديرو اكس. اي عدد درنا هنايا في ار خصو يكون هنا. درنا ايكغيك غتكون ايكغيك، درنا زد غتكون زد، درنا 10 غتكون 10 الى غير ذلك. دونك الى مشينا درنا هنا باغ اكزومبل اكس 1 بلس اكس 2، حتى هنايا خصها تكون اكس 1 بلس اكس 2 اونتر بارونتيز، يعني هاد لو كوفيسيون ديريكتور خصو يكون مضروب في اكس 1 بلس اكس 2. دونك اف لي اكس 1 بلس اكس 2 هي ا فاكتور دو اكس 1 بلس اكس 2. علاش؟ لان هاد المجموعه اللي غادي تكون هنايا هي اللي خصها تكون عندي هنايا. دونك اف لي اكس 1 بلس اكس 2 هي ا فاكتور دو اكس 1 بلس اكس 2. دونك هنايا حنا عرفنا دابا ملي جاتنا القاعده. دونك اون ا اف لي اكس 1 بلس اكس 2 ايكال كوا؟ حنا بحثنا عليها، هي ا facteur de x1 plus x2 qui est égal. نقدروا نشرو on développe a في x1 ça donne ax1 plus a في x2 ça donne ax2 qui est égal. شكون هي ax1؟ ax1 هي f ل x1. دونك غادي نعوضوا ax1 par f ل x1 plus شكون هي ax2؟ ax2 هي f ل x2. دونك f ل x جوج. إذا انطلقنا من f ل x1 بلس x2 وصلنا ل f ل x1 بلس f ل x2. دونك هذه تتساوي هذه. هذه العلاقة الأولى. دونك f ل x1 بلس x2 est égal f ل x1 بلس f ل x2. ردوا البال هذه العلاقة هذه غادي نخدموا بها إن شاء الله في التمارين الجاية. العلاقة الثانية وهي بتي بي. تنحاولوا نبينوا بان اف لالفا اكس 1 est égal الفا اف لاكس 1. دونك هنايا on a f لx est égal à ax هذا حسب المعطيات، لان f c'est une fonction linéaire. دونك قلنا الى حيدنا هاد اكس هادي، بما ان قلنا هاد اكس هي هاد اكس هادي، حنا غادي نحيدوا هاد اكس هادي غادي نعوضوها بالفا اكس 1. دونك نقدروا نقولوا هنايا دونك اف لي اف نحيدوا الاكس ونعوضوها بالفا اكس 1 est égal. دونك بما ان عوضنا هنايا اكس بالفا اكس 1 دونك حتى هاد اكس غنعوضوها بالفا اكس 1. دونك اف لي الفا اكس 1 est égal ا، نحتفظوا ب مضروبه فاش اكس غادي نعوضوها بالفا اكس 1. هنا ما بين الفا و اكس 1 كاين عندنا جداء لو برودوي. Et on sait que le produit est commutatif. A multiplié par B, c'est B multiplié par A. Donc, نقدروا نجيبوا alpha لهنا غتولي عندنا c'est-à-dire f ل alpha x1 est égal. نقدروا نجيبوا alpha لهنا علاش؟ لأن الجداء تبادلي. alpha multiplié par ax1 c'est-à-dire f لي. Donc, شكون هي ax1 c'est f ل x1. donc غادي نعوضوا ax1 par f ل x1. donc هنايا donc f ل alpha x1
est égal à alpha ها هي، ولكن هذا غادي نعوضوه بماذا؟ غادي نعوضوه ب f ل x1 القيمه ديالو. اذا احنا بينا بان f ل alpha x1 est égal à 2 est égal à alpha f ل x1. دونك ردوا البال لهاد العلاقتين هادي مع هادي، غادي نحاولوا نبدا نخدموا بهم مره مهمين. وي اذا ان شاء الله نتمنوا باش تكونوا فهمتوا هاد البارتي 1 ديال لي فونكسيون اللي درسنا فيها لي فونكسيون لينيير. ان شاء الله البارتي 2 في الفيديو الجاي ان شاء الله غادي نحاولوا نشوفوا بارتي 2 غادي نحاولوا ندرسوا فيها لي فونكسيون افين، ومن بعد ان شاء الله غادي نشوفوا دي زيكزارسيس دابليكاسيون باش تزيدوا ان شاء الله تفهموا هاد الامور مزيان. واللي عنده شي سؤال ولا عنده شي ملاحظه يمكن يقولها لي نجاوبوا عليها ان شاء الله، وبالتوفيق ان شاء الله. الله يعاونكم.